سلامات أبو ستوريو سلام أبو ستوريو أبناء لما عند فيديوهات بعض محرم جازلوا الزرارة فيديوهات حابيرنا كنرينا أستفعل علي محرم فيديوهات أتليت لتسنبت كيري وليدا الناتو هالي محبتنا أتليت لتسنبت بسلام تقلقلا نزيم حبيرنا نتخون مزفل تمالي كم نايتيبيا مكلاكيا سراويت نجنرال مقوي هايلة حدا كسي قريب له نيرو نزد ما بعلو مقوي هايلة مالسي هيبول له አሁን ሰዓት የት ነው ያሉት? በመደበኛ ስራዬ ትግራይ ነው ማለት ከኤርትራ ይባላል። አንዳንዴ ከፋኖ ደግሞ አሁን የመጣል ሌላም ሊመጣ ይችላል። እንደዛ አይደለንም እኛ ወርቅ እየሸጠ ይገኛል ሲልም እንዲሁ በመግለጫው ላይ ተገልጿል። አይቼዋለሁ። ፍጹም እንደዛ አይነት ውስጥ የሚገባ ሰውም አይደለም። ተዛው መልስ حبيرنا نرنتخون ابز ጉዳይ ዚያ መልኪቱን ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ሓደ መግለጺ አውጪሎም ህወሓት ምን ችግር የለበትም የተሻለ ጥቅም ካገኘ በነገራችን ላይ ክንፈን አሳልፎ እንደሰጠው ምግበይን አሳልፎ ይሰጠዋል ብያምናል። ነዙን حبيرنا ክንሬና ጀነራል ታደሰ ወደ ወረደ ድማ ነቲ ዝፍጠር ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ተሓታቲ ህወሓት ክብል ተዛሪብሎ ናይ ፖለቲካዊ ቅልውላው ተሓታቲ ፓርቲ ተሓታቲ አፋታትሁን ነዙን حبيرنا ክንሬና ብዛዕባ ህወሓት ምስ ሻዕብያ ዘለዎም ርክቡን ተዛሪብሎ ኣብ ትግራይ ዘሎ ሓደ ጉጅለ ምስ ሻዕብያ ሓቢሩ ይሰርሕ እዩ ዝብል ክስ ካብ ውሽጥን ካብ ደገን ብተደጋጋሚ ዝቀርበሉ እዩ ዝኸድኩሞ ክያዶታት እንታይ ኣሎ ኣነ ዝመስለኒ نزيم حبيرنا نتخون كالوت معكم كسرون كزناقع نسخول فيديوهات ونيونا حبيرنا كنزناقعنا كسانا جدي موداتا مسانا صنحنا ورخو نزغزاز حدش سبات لهم سبسكرايب بمقارنا شانلنا بيت سوق تكون تخليهم كمون اذا فيديو كل سب كراس زلو كم تلمود لايك شير مقار جمروا مع فيديونا شير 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 اساي شير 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 لايك وانتنا ما ماري وانتنا وانتنا دسلاي فقري بزخونه يحوات فقري خاوزيهم تمهروا بزخونه نفاتكم يبزحي ما انه فقركم يبزحيو عيت ورازيلي حسرتي ريخي عيت مكحلي قمتي ريخي اجايرت عامن حسري فلتي حتي المخاني مسفلتي ريخني كم زينات في حسري كونن ميزان نايس فغري مبر امت مغسى انا جينا نحسرتي رقيميا نقومتي داقما هيوت نخنوي حلل الفتاري بزخونه ذا فيديو زي امصيا زلخو ناي وحق حدا ملخت خا محلل سلاز دلخو يه مبزحتنا بفلاتكم زي فلات እግዚአብሔር አምላክ ነዚህ ፈጠሮ ሰብ በቲ ተፈጥሮ ምክንያት ብዙሕ ግዜ ከነቋሽሾን ክንጽርፎን ክንዕቆን ንሪና እዚ ግን ትክክል አይኮነን ምክንያቱ እዞም ሰባት እዚኦም እዚ ተፈጥሮ እዚ መሪጾም ወይ ከዓ ፈትዮም አይኮነን ተቀቢሎሞ ወይ ከዓ አምጽዮሞ ዘለው ስለዚህ ድማ ንዓዎም ኩሉ ግዜ ከነናእሶም ወይ ከዓ ክንዕቆም ከለና ዳርጋ ንፈጣሪ ዝናዓቅና እዩ ምክንያቱ ፈጣሪ ንዝሰርሖ ስራሕ ምንዓቅ ማለት እግዚአብሔር ምንዓቅ ስለዝኾነ ማለት እዩ ስለዚህ ቅድሚ ዝኾነ ነገር መባልና እዞም ሰባት እዚኦም እንታይ ክስምዖም ይኽእልና ተነሓስበሉ ጽቡቕ እዩ أمسا كيفكم أما بيبلاي نمسته بفولي تزرح تقبل نايس عدو سايت فلطون أنت نعي حدو لو تحدا بس بيسن بقى مزاي زي كيدا عينو تحطيو كوف زبلالي what is your dream يبلني hey معس مصدقوسكي حلب my brother me never sleep so me never dream يبلو I get فنني when you full money what you buy what you like to buy يبلني Do you like Ferrari? Do you like Lamborghini? I go my brother. Me not like Ferrari. Me not like Lamborghini. I have a Ferrari leg in here. You blow. I get funny. How do you spend your time, Yvlani? I go to work, you blow. After I come to home. After Yvlani, I go to work, you blow. مستودو مالتي my brother you have not life يلن حقس يلنا خا فود وورلد بلع زحوي نجر عالم بلع مالتي فود وورلد بلع زحوي فود وورلد بلع زحوي بزخونه انجليزኛ خام حزه تردينا يفلتن I don't believe it أركني نسا عصت حمشتها يا تحقيسا انت زاناتي جن مسجنا يتفلتن انت انا زي ابيب هايفن عصت جد الشفرة ما هايفن هيدا اللي نادل تحتيني جدل انا
እሱም ከንታይ ገጢም ዓርከይ እንገርን ዝኸውንከ ذكر عشان ده معلت نيرو إيشي نحبت كمي سريع هيا نكوننيت كفيل الله نفيك أب فيك أب ما له سريع هيا قنصت ألماتن وحاول أجنا كله حلفي فدينا المنتر حكي يا حوات سيعمو هايو عدو النتورك واسع هيتوتوان نعمة أبيت نعمة دولني دليك يا خنم نشعل والدني أخوي ناشي ناخذ دول بيلا يا أخي لما هدولي أخوينا أنتم تقول حكومة يوم كذا واحد أقول أسقولي أتقنا يوم العيد ولا كله خلينا ندول أدولني أتقنا دولي إيه دولي استردتني ما أفتدق خير دولي حدا قبل خير دولي إيه ده وابلق يخدم معنا لتعجزات تيليسن ترجع رجعي تيليسن تحش كاسبل بزخونه حزي عمر وعسل زخونه نيتورك طفي مدوب على بهال ነገር የለም ደቃ አበይቲ ስነ ስርዓት ከምቲ ምሕቃቅ መግቢ ካባፍ ጅምር ስነ ስርዓት ካብቲ መዋዕል ቆልዑ ቤት ትምህርቲ መዋዕል ህፃናት ዝበሃል ካብኡ ይጅምር እንታይና ኮይና ኤርትራውያን ምንም ዓልቲ ክንፃረፍ ንውዕል ወለድና ናብ ዓፂድ ወይ ናብ ፀሃይ ክኸዱ እንከለዉ ምስ ዝኾነ ፅንሓለይ ገሌሎም ምሽ ገሊፎምና ይኸዱ ምንም ዓልቲ ሸዑ ክንበክን ንውዕል ክንብል ንውዕል ንባዓድና ወዲናስ ደምና ወዲና ንፀርሑ ካብኡ ብኡ መንገዲ እታ ስነ ስርዓት ትበሃል ካብ ኢድና መሊቋ ህልም ኢላ ትጠፍእ ክንረኸባ ኣይንኽእልን በደለኛ ኻ ወለዲ ዘይኮኑ ሕጊ በደለኛ ሕጊ ተዘይብልካ ስነ ስርዓት ትገብር ኣይትኽእልና እዚኣስ ኩልና ኢና ብቆልዕነትና ረበሽቲ ነርና እዚኣ ቤተስ ገይርኩም ኢኹም ዝኾነ እዛ ነገር እዚኣ ኩላ ዓድላ መስልን መምህር እግሩ ውፅእ ተኢላ በቃ እዚ ተምሃራይ ዋጭ ይብል ሽዑ ንሕና እዝንና ሒዝና ከምዛ ዝቆልዓ እዚ ዝገብራ ዘሎ ንገብር ነርና الو صحي مريم بتعم حيال صحقوي يبصروا بهجاج نخي بهجاج حسنا قن اول بهجاج نخي بهجاج حسنا اول A few moments later صنح بعليك خوف له هو صنح برا اركي بعلي خوف له الو أتهاونا بس رحنا نقيد عندك فلان ده سخن نغفل له عندك زي حسكو واي ما نسى زي حسكو الو من قبل الكاد اديكا نسخه هاونا بس رحنا نقيد بسرجي قزع زي الكا 10 دامين تنبها 10 دامين عكل يكون يتن الو لا تكون كحسكم ومن تسيتي وردي بعلنا نكف لينا زولكما من يلوع نصوم 10 تحسكاس نايسه بتخفل ولا قالوا هذا حمد ودي تاين اسرار شي اجوها عند حضرنا احنا حقوسينا يكون نتزارو هون عند جزنا اما الو ناي قدم قرشني هنا كادي دحدرنا نحقوسينا تمسياتنا كان يقول خاودي سخان تاي دخاسي دخا خسرح طرح يزلو قال صوري يقبل صراحه نبال $50 كوت صديت على نحن نشد يونا حنت اقدر تخبري فقري جنبر تخبري براستي نزل بك دخا يسرح وعزرة تباك عركي وعزرة اسمعي دخاسي سمعي دخاس معقول تخسع ما يقبل ايقبل انا ود يا حوات اقوالات زدليو خمتا تسمعوا واي اتم دقيسكم خفيلكم معي تري زلهم العلونا بسرح صنع واي بزغونه ابز حزه ساعات مالته همزه حفتنا زولته ገንዘብ ተለይብል ኻ ናይ ፍቅሪ ህርክብ ወይ ኻ ዝኾነ ህይወት ክህልወካ ብጣዕሚ ይኸቢድ ዳሕና ኣይትጨነቕ كنت جالس خون بعراي زغم مسل سوايش مريم تاو استحكا عندها توعز لها سخنت يتباقط لها ديك يري ندبلك كاودد اودي لمن اني خا قجف حري وسلام عليكم شريحي زبلع برو نسخه قدو كيري هوبنا حقز ندبلك سبعي شريحي زبلع خاب كما خسوقوت خاتل من زل خصها بسبس جد عنجال صوت بالناس بقى يبزو حقلات اخي تما خزن عقيب لي نفس تيك توك مول عفار سكرة
مرة زنعكك you are so weird بتعمل زنعكك I swear to God مرة خطفن أناوي كذا عسى تانا عند من تونا إيزي تونا عندك أنا كي تحسب برو تحسب تونا عندك أنا خان دلهم منك خابتو وعي كي تسرح خابتهم زوبو خازلو خابتو لمنو سريح كهب طوش أبقى أنا حاجة سرق يوفلت قال لك جف حري جف حري الوزي أصحابه ويلك عالم بوش عصير تخالهم مين يقول أخوك علي صحيح شي أتم أيكا ملكع أيكا وقمت زخونكم أودات برو بزان إشتي قمت كام ساير ليشن كجمر تخليها كاوق من قد نحالفنا كن سماي زخون ود خجانا جنت مزيو نشتي حاولي تفالتو اي خبر باي ربوا بان وعلهم تحت تاريخي برو قالت حصرت لا باي راب ريليشن ودنو حيلو قال حصر ثلاثه برو بس كايدا زد عمو كبايا هتمرعو انكو عسكي نوح خونكو بزخونه تازبلت تسمع معله كل جزء أكلت مدي تودي نوح تقول حتى يرتخوينا إلى مرز مر قالت نوح حكى تخوينا حسبكم مريخو قالت حتى رتسي هل ما تقبر ودي حتى يروح أنت يا خجبر حسي لا تخد تلعب له خادم ما خجبر مسدم قفهم كيم العجمير سمي بلع سمي بالخاسي تخويني كركرا عنك بخا تاغيركي تتصبخنا تانا خاي خدكا الساياني اتصبحي حدقي لكاسي موركم هل خبا بينك فلع بينك نبرني خاطر لخا بينك خاتموتا رياها سبا ما سببتني اعوذ كزازي دم ستة دم يستخا أرزقولا أكتينج ليفلو بقى هاي بتعمي جوز بس ما شو ماركس فتوى تختلتي صح حسب زنوركم تاني حتى شعوت زاناقو حم تنورو تسفاي قبر حزر ما بزم حرام دا زلو أزرار فيديوهات ناوم يكوستركم اسكي فلما دما أتليت لتسنبت كده وليدا ناتوها اسكي حدا فيديوني حبرن ريو سلامات كبرات واتي كم يمتيكم كم تريوازنيكم حفتنا أتليت لتسنبت بسلام تقلاقلا انكو بسلام تقلاقلكي انكو عدس بلكي زحبتي انكو عنا بزيبكعكي فتار انتاي سانو نتن ابسدت زلخن وي وشت عد زلخن احواتي دمو بزحبتنا زيا يماسلكن ولاد صقا كابزغابير يمو اتن ولاد وليدكن زلخن بسلام بستعنا ازغابير يعملكن اتن ولاد زيرحبكن دمو كم حفتنا اتليت لتنسى يماسلكن احواتي كونغرا إلنا زحبتي انكو دس بلكي نملا بيتسب انكو دس بولوم جيغنانا حيال تنكارا حفتنا اهمو نزي سلازر اكي فطاري انا بتعمي يدسيلني سلازي بزلخيو ادمان طناني هابكي ني ولادك دمو بتصقا فطاري يعبيو اسكو كلهم نزحفتنا زيا انكو بسلام تقالاقلكي انكو ولاد رحبكي نداولكم دس ولكم مرة أولي إنزا جيغناز كونت حفتنا بسترفة بزلهم وسلامتكم بزحوال لي شاو شو ماركس صوت خاتلتهم تسمعكم أتليت لتسنبت كيدي وليدا ناتفالي بزقات مزدما انكوع بسلام تقلاقلخي انكوع حقوسكي قبل فوتو ازي لدما نفس زغط الحبريتا كوسلكم اش ماركس صوت خاتلتي فلما نورين بارف زمحرم دي بتاع زرارا وخوين زلو بتمال زوص حدا حبريتا نير نص دما كابنا ايثيوبيا مكلاكيا سراويت من جنرال مغوي هايله زقاربه كس نيرو لتزقاربه خص دما بعلو جنرال مغوي هايله حدا ملس يولو كله استوهاله حاسوت مخونن نعوش من مدفع خونا الى 5 تسرحني تزاري زلو اسكي حدا فيديو نخريكم በጣም አመሰግናለሁ ጄኔራል በአሁኑ ሰዓት የት ነው ያሉት በመደበኛ ስራዬ ትግራይ ነው ያሉት መቀሌ ነው ያሉት በመደበኛ ስራዬ ላይ ሲሉ በቅርቡ በአቶ ጌታቸው ደብዳቤ መታገደው ተገልጾ ነበር ስለዚህ ታግደውም ስራ ይሰራሉ ማለት ነው ያ ታጋች አይደለም በዚህ ካሊ መደበኛ ስራችን የጸጥታ ስራ ነው የጸጥታ ስራ እንዳንሰራ የሚያደናቅፍ ነገር ብዙም የለም የግዚያው መንግስትም የጋራ ነው ስለዚህ በግለሰብ ደረጃ
አይደለም የኛ ጉዳይ የሚወሰነው እና መንግስት ግን የሰላም ስምምነቱ እንዳይሳካ ከሚሰሩ ግለሰቦች ውስጥ አንዱ አድርጎ እርሶን ከሶታል። እኔ እንደዛ አይነት አይደለሁም። አንደኛ የትግራይ ህዝብ ጥያቄም እንቅስቃሴም በግለሰቦች አይወሰንም በፍጹም። እሱ ነው ስህተቱ። ምክንያቱም እኛ አግባብ ያለው አደረጃጀት ያለን እና ፕሪቶሪያ ውል መሰረት ነው ሁሉም ነገር እየሄደ ያለው። ስለዚህ ከፕሪቶሪያ ውል ውጭ ያለ አግባብ ከኤርትራ ይባላል አንዳንዴ ከፋኖ ደግሞ አሁን የመጣል ሌላም ሊመጣ ይችላል። እንደዛ አይደለንም እኛ። ሊሆንም አይችልም፣ አናረገውም በፍጹም። ይሄ ደግሞ ይታወቃል። ስለዚህ ከውል ፕሪቶሪያ ከስምምነቱ ውጭ የሚደረግ እንቅስቃሴ እንታገላለን፣ እናስተካክላለን። ወደ ትክክለኛ መንገድ እንዲገባ ጉዳዩ ነው። እንደ ሰራዊት ከፋኖ ሁሉም ነገር ተግባራዊ እንዲሆን የምንጥር ነው። ስለዚህ የፋኖ የሚባለውን እንቅስቃሴ የራሱ የሆነ እንትን ሊኖረው ይችላል። እኛ ከፋኖ ጋር ከአግባብ ውጭ ግንኙነት የለንም። ግልጽ ለመናገር አንድም የፋኖ አመራር ከኔ ጋር ምንም አይነት ግንኙነት የለውም። አላረገውም። ተገቢም አይደለም፣ አናረገውም። በመንግስት መግለጫ ላይ በአዲስ አበባ ውስጥ ፎቆች ደርድሯል። በኢህአዴግ ዘመን በሌብነት ስሙ የታወቀ ነው። በአሁኑ ሰዓትም በዱባይ ቤት ሊሰራ እና ሊገዛ እንደዚህ እየተዘጋጀ ነው የሚል ይዘት ያለው መልእክትም አለ። በእርግጥ በአዲስ አበባ እነዚህ ፎቆቹ ከነበሩ የት አካባቢ በምን ሁኔታ ነው ያሉት? አሁን መንግስት ወርሷቸዋል ወይስ መንግስት አግዷቸዋል? እንዴት ያለ ይዞታ ነው ያላችሁ? እኔ ፎቆች የሉኝም። አዲስ አበባ እንደ ማንኛውም ዜጋ መደበኛ የሆነ ቦታ አለኝ። ምንም መንግስትም ያውቀዋል። ከዚህ በፊትም መከላከያም እያለሁት በኢትዮጵያ መከላከያ ውስጥ እያለሁም የነበረ ቦታ ነው። ከዛ የተለየ ነገር የለም። መንግስት ከዚህ በፊት በነበረ ጦርነት እንደ ማንኛውም የትግራይ በዚህ ጦርነት የተሳትፈዋል በሚል ታግደው ነበር። ኋላ መንግስት በአግባቡ የለቀቃቸው ናቸው። ስለዚህ የተለየ ሀብትም ያለኝ ሰው አይደለሁም። በቢዝነስ ውስጥ ነበርኩ ለተወሰነ 7-8 ዓመት። በዛ ከቢዝነስ ጋር ተያይዞ አንዳንድ የተወሰነ ቤተሰብ የሚያስተዳድርበት አቅም ለመገንባት ሞክሬ ነበር፣ አልተሳካም በተፈጠረ ሁኔታ። ስለዚህ የተለየ ሀብት ያለኝ ሰውም አይደለሁም። ፍጹም ውሸት ነው። ፍጹም እንደዚህ አይነት ካራክተር ያለኝ ሰውም አይደለሁም። ብዙ ሰው ያውቃል። በቅርብ ከድሮ በትጥቅ ትግልም ከዛ በመከላከያ በነበርኩበት ጊዜም ከዛ በኋላ አሁን በዚህ በትግራይ ባለው የ3 ዓመት ማለት ያለፈው 4 ዓመትም በትግራይ ውስጥ ነው ያሉት። ከተለያዩ የጸጥታ መዋቅር ያሉ ጓደኞች አብረን ነው የምንሰራ እና ከህግና ከስርዓት ውጭ ያለ አግባብ ሀብት የሚያካብት ሰውም አይደለም። ድሮም በመከላከያ ያለውም ይታወቃል። አሁን እንደዛ አይነት ሰው አይደለም። በአሁኑ የመከላከያ መግለጫ ላይ በኤርትራ በኩል አድርጎ ወርቅ እየሸጠ ይገኛል ሲልም እንዲሁ በመግለጫው ላይ ተገልጿል። አይቼዋለሁ። ፍጹም እንደዛ አይነት ውስጥ የሚገባ ሰውም አይደለም። ፍጹም እሺ ፍትወት ተኸታተልቲ ከም ትሰማዕኹም ወይ ጀነራል ምግበይ ሃይለ ምስ ኢትዮ ፎረም ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ዝሃቦ መልሲ ሰሚዕኹም ኣለኹም። እስኪ ሕዚ ድማ ነቶም ኣምሓርኛ ንዘይሰምዑ ጀነራል ምግበይ ሃይለ ዝሃቦ መልሲ ሕፅር ዝበለ ናይ ትግርኛ ፅሑፍ እኒአ ከንበልኹም። ጀነራል ምግበይ ሃይለ ኣብ ልዕሊ ንዝተላዕሉ ክስታት ናብ ሚድያ ቀሪቡ መልሲ ሂቡ። ጀነራል ምግበይ ኢትዮ ፎረም ናብ ዝተባሃለ ሚድያ ቀሪቡ መልሲ ዝሃቦ ኮይኑ ምስ ፋኖ ርክብ ኣለኩም ንዝብል ክሲ ክምልስ ከሎ ኣነ ንባዕለይ ምስ ሰማዕኹ ብጣዕሚ ገሪምኒ። ምስ ፋኖ ኮነ ምስ ካልእ ርክብ ኣይብልናን። ንሕና እንደሊ ውዕሊ ፕሪቶሪያ ክትግበር ጥራሕ እዩ ንዑ ኢና ኸይርና ንኸድ ዘለና ብማል ነቲ ክሲ ነፂግዎ ኣሎ። እቲ ጀነራል ወሲኹ ድማ ግዜያዊ ምሕዳር ናይ ኩላትና መንግስቲ እዩ ዝበለ ኮይኑ ብዛዕባ ኣብ ልዕሊ ዝተገበረ ናይ ስራሕ እግድ ድማ ብውልቀ ሰብ ዝውሰን ዘይኮነስ ናይቲ ሰራዊት ናይ ባዕሉ ኣሰራርሓ ከም ዘለዎ እዩ ገሊፁ። ብተወሳኺ ድማ ጀነራል ምግበይ ንሕና ናይ ባዕልና ብሄራዊ ኣጀንዳታት ኣለውና። እዞም ኣጀንዳታት እዚኣቶም ዝግበሩ ምስ ፌደራል መንግስቲ ብሰላም መንገዲ ኢና ክንሰርሕ ንደሊ ብምባል ነቲ ፌደራል መንግስቲ ምስ ፋኖ ኮይንካ ናይ ምውጋእ ድሌት ዝኾነ ሓሳብ ፍጹም ከም ዘይብሎም ገሊፆም። ተደጋጋሚ ኣብ ማሕበራዊ ሚድያታት ኮነ ኣብ ካልኦት ሚድያታት ዝተለዓሉ ብዛዕባ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዘለዉ ፉቓት እትገለጹ ድማ ኣነ ኣብ ኣዲስ ኣበባ ፉቓት ኣይብለይን፣ ከም ማንም ዜጋ መደበኛ ዝኾነ ቦታ ኣለኒ። ቅድሚ ሕዚ ኣብ መከላከያ እናሃለኹ ዝነበረ ቦታ እዩ። ካብኡ ዝተፈለየ ነገር የለን። ዝተፈለየ ሃፍቲ ዘለኒ ሰብ ኣይኮንኩም ብምባል ነቲ ክሲ ሙሉእ ብሙሉእ ነፂጎሞ ኣለዉ ይብል። ኣብ መወዳእታ ድማ ጀነራል ምግበይ ኣነ ከምዚ ዓይነት ስብዕና የብለይን፣ ድሕሪ ካብ መከላከያ ምውፃኢ ቤተሰብ ንምምሕዳር ዓቕሚ ንምዕባይን ቢዝነስ ጀሚረ ነይረ ግን ኣይተሳኽዕን። ብዙሕ ሰብ ብቅርበት ነዚ ይፈልጥ እዩ ብምባል ኣብ ልዕሊኦም ዝተለዓሉ ክስታት ኩሎም ተቐናታት ከም ዝኾኑ ንካልኦት መሳርሕቶም ዝነበሮም ብምሕታት ነቲ ሓቂ ምፍላጥ ከም ዝከኣል ተዛሪቦም። ምክልኻል ሃገር ኢትዮጵያ ትማል ኣብ ዘውፅኦ መግለፂ ንጀነራል ምግበይ ሰፊሕ ክስታት ዘቕረበሎም ኮይኑ ካብቶም ክስታት ድማ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ህንፃታት ከም ዘለዎም ምስ ፋኖ ኮይኖም ንምክልኻል ሃገር ይወግዎም ከም ዘለውን
ካልኦትን ይርከብዎም ይብል እሽም በአርቲስት ፍትወት ተኸታተልቲ ያው ጀነራል ምግበይ ሃይለ ዝሃወ መልሲ ሰሚዕኩም ኣለኹም እስከ ሕዚ ድማ ኣብዚ ጉዳይ ዝኣድሂቡ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ዘውፅኦ ሓደ መግለፂ ኣሎ ኣብቲ መግለፂ ድማ ከም ዝሓበርዎ እቲ ኩሉ ብዛዕባ ምግበይ ሃይለ ዝተባሃለ ሓሶት ምዃኑን እቲ ውዕሊ ፕሪቶርያ ንኸይፍፀም ዝግበሩ ዘለው ምንቅስቓሳት እውን ደው ንኽብልን ፃውዒት ኣቕሪቦም ኣለዉ ብተወሳኺ እውን እተውፅኦሞ ዘለዎ ሓበሬታ ሓሶት ስለ ዝኾነ ናብ ሚድያ ቀሪቦም የቕሬታ ክሓቱ ከም ዘለዎም ኣብቲ ቅድሚ ሰዓታት ኣቢሉ በኣምሓርኛ ዝፀሓፍዎ መግለፂ ይሕብር ህወሓት ምን ችግር የለበትም የተሻለ ጥቅም ካገኘ በነገራችን ላይ ክንፈን አሳልፎ እንደሰጠው ምግበይን አሳልፎ ይሰጠዋል ብዬ አምናለሁ። ትክክል ነው ብዬ አላምንም። ትክክል ነው ብዬ አላምንም። መደረግም የለበትም። ህወሓት ግን ይጠቅማል ብሎ ካሰበ እንደሚያደርገው አሳይቷል። ለዚህ ነው ምግበይም ሆነ ማናቸውም ፖለቲካዊና ወታደራዊ መሪዎች ሲሆን ለማህበረሰባቸው ሲሉ ቀጥሎ ደግሞ ለራሳቸው ሲሉ በፍትህና በህግ የሚሰሩ ብሔራዊ ተቋማትን በማጠናከር እንጂ ከሆነ የፓርቲ ፍንካች ተልኮ እየወሰዱ በወጣቶች ለመተኮስ የለባቸውም የምንለው ለዛ ፍትወት ተኸታተልቲ ናብቲ ዝቕፅል ሓበሬታ ከወስደኩም ትማሊ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ብራኸሹ ኣብ ዝገበሮ ኢንተርቪው ብዛዕባ ነቲ ኣብ ትግራይ ዝተፈጠረ ናይ ፖለቲካ ቅልውላው መኒ ተሓታቲ ንዝብል ሓደ መልሲ ሂቦም ነይሮም ሓደ ቪድዮ ነኸረይኩም ናይ ፖለቲካ ቅልውላው ሓተቲ من كبار كله تسوي تحتات كون زلوا مثلا ما نتحتات كون زلوا مثلا بارتي تحتات فتات حون أو الطلالين بارتي كمال زلوا هذا زين حنصم استفتر نوع جديد ثانينا أنا كنا سوا معون وكيفتي يكون يروت መንግስት ነይሩ ግሳኔሩ ከምታ ዝበሃል ኮይኑ ነረን ሻፍቶ ተኸታተልቲ ምስታት ሓይዚ ድማ ጀነራል ታደሰ ወረደ ሓደ ሕቶ እውን ቀሪቡሉ ነይሩ ንሱ ድማ ህወሓት ምስ ሻዕብያ ብዛዕባ ዘለዎ ምርክብ ዝተዛረቦ ነገርኒ ሰሚዕና እንመለስ እታ መልሲ ኦፊሻሊ ምንም ዝተፈለጠ ነገር የለን ሰፈር ኣነ ከም ፕሬዚደንት ዝፈልጦ ፕሬዚደንት ጌታቸው ኣነ ምክትል ፕሬዚደንት ኣብዚ ለውጥ የለን ለውጥ ዝኸይድ እንድሕር ኮይኑ ንርኢ ንዳሕራይ دلو دي هذا ولكن كونديشنز يقميت أصلا كوريا بالي جنرال حدا زلعل حتى له ناي تجراي قداي مسني عنتو زلعلنا يوسقات تحاحزو هاب تجراي زلوا حدا قجلة مس شعبية حبيرو يسرح يوزب الكسر خوشتن كابدكن بتدقاقام زقر ولقيو بفلاي تجراي مس فيدرال منقست بتجورو درون زي متأمن خفترون مخنيات كوينو فيدرال منقستون بعلي عم ميديا وزيو كم عينات ما الاختزام حلال فلو لومو عاوز قداي زي كم مختل بريزيدنت زيوم محدار تدردر وعلى بريتوريا بأقباو نخد تكبر أمونغو فيدرال منقسم أمونغو تقراين متأمم عن نخفتر علاو زخونا ملسم هاو كخون يخليو فتوش تقراي زقبر منقسعاس عاب مقصص عرق خوون يخليو زخدكم وخيادو تات انتهالو هذا مثلا انت نيرون صباح كيه لنقر تاتيد نير ديو انا ورد فوتا نقر بوليتيكال ليفل قبل على الدرجة نير دي نورن تفضل نجار يقولين سلذي تنيرو كهيل نجار بيتاكم بيت سجاي نرايو حزم زلنا بريتوريا الله فيدرال مجلس الله هذه زلوا نجار تزغصي تزبال يسمعها نريد أن نبال تعيف حركتكم ذل هذا مجمرة دير دوز كبل الله طبعا لكن أنت ديرو صح كيه بنبرة شافت تحتاج خمسة سمع أخو موي مولنا زي انترفيو تدليكم أبرخ شو تلا يقولون أن أتوهم كتري وتخليهم زي لفتوا تحتاج نفتنا موداتها فيديونا كوسدك ما مودات نرخان جنرال تادس ورده مالي مجاويت 10 تخلت أنا بدي سوا انتخد بحو استغارة حالة فيديوني رينا نملس شافت تختلتي نايلو مو عندي فيديو تخص حزر اخو ما تمثل نيرا حدش حبريتات هم زرخكم تسفى انا غورخو ابز قتل بخاري تمثل فيديو تمسلك عند رقم سسناين اخو حقني لي يسعود شير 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 اساي شير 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 لايك